بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کجھ دوستاں نے کلام شاکر دی فرمائش کیتی ہے، سماعت فرماؤ۔ خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ کتھائیں ہے دین دا سودا، کتھائیں ایمان وکدا پئے۔ کتھائیں ملاں دی ہٹی تے، کتھائیں پیراں دی شوکیس وچ۔ کتھائیں ملاں دی ہٹی تے، کتھائیں پیراں دی شوکیس وچ۔ میݙا ایمان بدلیا نئیں، مگر قرآن وکدا پئے۔ میݙا ایمان بدلیا نئیں، مگر قرآن وکدا پئے۔ خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ اتھاں لیڈر وپاری ہن، سیاست کارخانہ ہے۔ اتھاں لیڈر وپاری ہن، سیاست کارخانہ ہے۔ اتھاں ممبر وکئو مال ہن، اتھاں ایوان وکدا پئے۔ اتھاں ممبر وکئو مال ہن، اتھاں ایوان وکدا پئے۔ خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ میݙے ملک اچ خدا ڈالر، میݙے ملک اچ نبی پیسہ۔ میݙے ملک اچ خدا ڈالر، میݙے ملک اچ نبی پیسہ۔ اتھاں ایمل نہ کوئی آوے، اتھاں مہمان وکدا پئے۔ اتھاں ایمل نہ کئی آوے، اتھاں مہمان وکدا پئے۔ خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ نئیں سہدا کوئی وساہ شاکر، ولا وی کیوں خدا ڄاݨے۔ نئیں سہدا کوئی وساہ شاکر، ولا وی کیوں خدا ڄاݨے۔ ترقی دی ہوس دے وچ ہر ہک انسان وکدا پئے۔ ترقی دی ہوس دے وچ ہر ہک انسان وکدا پئے۔ خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ کتھائیں ہے دین دا سودا، کتھائیں ایمان وکدا پئے۔ کتھائیں ہے دین دا سودا، کتھائیں ایمان وکدا پئے۔ خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔